ڪاڏي بابا ڪاڏي کٽ کڻي وڃي؟ بابا پنهنجون کٽون نه مٿي ڀڄي پونديون اتي ماڻهو نه بابا نه نه بابا اسان مهمان آيل آهن اسان کٽ ڪونه ڏينداسين نه بابا اسان کٽ نه ڏينداسين بابا نه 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 يار ڪجهه ڇڄي پيون نه کٽون نه بابا اسان مهمان آٺا اسان نه ڏينداسين بابو کان پادر ٿو هڻي بابو ٿو چئي بابا توکي هڪڙي بابو پادر بابا اڄوڪي رات توکي ٻانهون ٿو ٻڌان مهمان آهن منهنجا عزت جو مسئلو آهي يار ان ڪري رات عزت وارو آهين توکي ڪنهن عزت وارو ڪيو آهي؟ تان معنيٰ پرن کٽن تي ويٺا نه بابا نه مانکي يڪو مهينو تان کٽون ڇيني ڇينو ڪريو واڻ خبر ني گهڻو ڪريو ٿي ويو مهانگائي ڪٿي آهي هڪڙي عزت جو مسئلو يار نه نه عزت وارو عزت وارو تون عزت وارو عزت وارو ڀاء ٿي نه ڪر يار مسئلو آهي مهمانن جي رات رات مهينو نه مان کٽون مونکي گهر وارا پادر هڻندا نه مان يار اڄ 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 رات ڏي يار مهرباني ڪر مهرباني ڪر عزت وارو ئي ته مونکي پري ٿي وڃي بس بابا ڏي کٽ يار ٻانهون ٿو ٻڌائين ٻانهون ٿو ٻڌائين نه ڏيندس هل نه ڏيندس هي نه مڙندو هن سان ڪا اٽڪل ڪرڻي پوندي. چڱو ڪونه مڙندين. ٺيڪ آ واعدو آ تون کٽ کڻي ڏيکار. ها ها کٽ کڻي ڏيکار. هل هل. کٽون کٽون ڪونه کڄي ڏيون. هل مان پاڻ ٿو کٽ کڻي ڪريان شينهن شينهن ائين کٽ کڻندي نه هي کڻي ڏيکار توکي کٽ. ها تون هڪڙو منٽ بيهه پوء مونکي تون کٽ کڻي ڏيکارجان. ها ها خبر آ تون وڏو فقير هئين پڙت ڪر ڪر پٽ پڙت ڪر ايتري پڙت پڙت ڪم نه ايندي هتي مان توکي ٻڌائي ڇڏي ڀلي ڦوڪا ٻوڪا ڏي پيو اهي اهي ڦوڪا نه ڪو خالي پيو ٿو ڏي. مون کي لڳي ٿو ته فقير جي پڙت ڪم ڪري وئي آهي جو کٽ پوئتي ٿي وڃي پئي. خبر ئي ڪانه ٿي پئي. ها؟ کٽ ڇو ٿي ائين ٿئي؟ مون کي لڳي ٿو ته فقير جي ڪم اهو ڪري ٿي پئي جيڪو هن کي ڦيڻو پڙي ويو ني. هاڻي فقير کي ڳوليان ڪٿي؟ ڪٿي؟